درابات شرابداری چاروکاں و شکے میں بلوچی مراگش بام شبینا میں مرچیگیں سرحال بلوچی دریاب شوہزکار نوشتہ و خیال پروفیسر سنگت رفیقے گا یہ نوشتاں کے آرٹیکل شاعری کچو کساس کنگے راہ بندانی ساچانا بلوچی دریاب ناوا واجہ گوز بہار نوشتہ کتگیں کتابہ نیوانو چاگرد کا نوشتہ کت کے گوز بہار انگ ساچیں کے نگداں کے آدھیں کا تپا سو چارک بیت پدرابیت کے گوز بہار ساچیں کے تکا اچھے نامے کے بلوچی نو کے لفظاں بلوچی تم پراموش کتی نکا گوز بہار زباں زانتی آئیے آزماں کا یہ شاعری و پدا شاعری پوشدرا آئیے شعری عروج سرا بلوچی دریابان کتاب بلوچی دریاب ایگا پہ شاہدی عدد آئی شاعری چاہیے ہم گنگلیے شاعر مبارک قاضی ڈاکٹر فضل خالق رزاق نادر اور ڈاکٹر علی دوست شاعریہ ہچ وڑا پدا ترنین زباں ذاتی پڑا آئیے چا نوکے زباں ذاتاں ہچ حسابہ کمتر و نزوتر نوشتہ نکتک بلکہ بعض جگہ گمان بیت کہ آئیے زباں ذاتی ذات و ذاتیں چوت گلائیں زباں ذاتاں محکم و مورترن ایگا پام باز کم مردم زانت کیا یہ وشنویسی زانتگو کتگ ہم وتی آزمکنی کتاب زرگوات آئیا وط کتابت کتگ ہمیں وڑا آگا آئیے قصہ چارک ببنتا آئیے قصہ وتی بنگا پلاٹ و درشانہ ہم وتی ہم گنگلیے نوشتہ کارام برستر و بلندتران دا مرچیگا باز نگکار آئیے آزماک محشرہ بلوچی شرطریں آزماک مشا کہ آئیے آزماکنی کتاب زرگواتا ہوارن کے 988 چاپ تک پہنچو آئیے شاعری گوز بہارا شاعری ہم جوانے کتک بلے گمان بیت کہ آئیے ہوں چو انکایا وتی شیرانی سرا گیشیں دلگوش نداتا آئی شیرانی اولی دفتر عبید کے بلور 2002 دومی رندہ 2021 چا بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چاپ شنگ بیت تک ادرائیں کاراں آئیے مستر کار بلوچی دریابانی شوہاز و بلوچی زبان بابتا آئیے کتاب بلوچی لکوڑے چمی کتاباں آئیے رداں کی سینچ سرپی تو دیما کہے تو وانو کا حیران کند کہ آئی گرا لفظانی چونے ہم بارے ہستے وہ ہمیں لفظانی رداں کی دروشما کمائے گے ہنرا آچوں کارگی بلوچیا مرچاں ہرکس لس پیک گچینے درشان دابیا ہدو کے بلے بندرا نوشتے مول مراد تی درشان دابا وط گشینی چونکہ یک راجکاری بنگفی درشان داب جدائیوی تو یک ریزما کاری درشان رنگ جتا چری گپا زانگ بیت کے دراہیں بنگپاں یکین درشان داب بیت نکا چونکہ گوز بہار مول مراد سرپت کنگین پمشکا آئیے درشان رنگ صادگو بیانیاں مستر شرری اشنت کے آوتی گپا چونگو ارزانیہ وتی وانو کا سرپتکاں ایگا پا وانوک ہمیں کتاب بلوچی دریاب وانگا پد سرپد ویتکاں بندرہ دریاب دربرگ ارزانی کارنین کے ہمیشی دربرگا بازے مردمیا بارے چچو در ٹوکتا بلے سووے نویتگاں گوزبارہ نہ ایوکا علم دربرتا بلکہ بلوچی اولی مردمے کے اسی سرا سرجمیا کاری کتگ ہمیں زوتا یک ورنائیہ ہم یک جوانے کاری کتگ بلے آئیہ ایوکا بلوچی شاعری گن دریابان چکا ستگ وعدے کے گوزبارہ دریابانی ضرورت آہنی کارمرزی حرفانی دور دے گو دارگو بلوچی جندے دریابانی شوہازگو دریابانی نامانی ٹہینگا مزنے جکا سر یہ کشتا کہ آئیے علم دوستیو ذات و زانگا پا آئیے جہدانی مازمانی اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران با